على المغرب البرازيل، المقابلة لهدف ناصر، مقابله تعمل الكيف. رسمي المنتخب المغربي صار يقارع الكبار، لم تكن ضربه حظ انه وصل لنصف نهائي كاس العالم. اليوم المغرب تربح برازيل مدججه بنجوم الفرق الكبرى الاوروبيه. شفنا مباراة كبيرة للمنتخب المغربي بعد الإنجاز الكبير اللي عمله في قطر. المنتخب المغربي عمل مباراة كبيرة ضد المنتخب البرازيلي، وما أدراك ما المنتخب البرازيلي. انتصار 2-1 المنتخب. على المغرب البرازيل، المقابلة لهدف ناصر، مقابله تعمل الكيف. رسمي المنتخب المغربي صار يقارع الكبار، لم تكن ضربه حظ انه وصل لنصف نهائي كاس العالم. اليوم المغرب تربح برازيل مدججه بنجوم الفرق الكبرى الاوروبيه، ورغم هذا المغرب يفوز 2-1. تفاصيل يلا. رفيق، شفنا مباراة كبيرة للمنتخب المغربي بعد الإنجاز الكبير اللي عمله في قطر. المنتخب المغربي عمل مباراة كبيرة ضد المنتخب البرازيلي، وما أدراك ما المنتخب البرازيلي. انتصار 2-1 المنتخب المغربي خلي يأكد المرة أخرى مش من باب الصدفة الإنجاز اللي عمله المنتخب المغربي. بالحق اليوم المنتخب المغربي، شفنا الهدف الأولاني بتاع بوفال، هدف مزيان برشا، حلو برشا، يأكد ان المنتخب المغربي ماشي في الاتجاه الصحيح، وهذوما الحاجات اللي مش الهدف في الكورة، الروح ناصر. كل شيء. الندية في les duels، ما تحسش برازيل تلعب مع منتخب عربي افريقي. لا لا. معناها كان نحي لك الوجوه، نحي لك المراول، on dirait برازيل ارجنتين، ارجنتين اسبانيا، اسبانيا المانيا، معناها فما نديه. باش ناكد الكلام اللي كنت تحكي فيه رفيق، البونتو اللي خذاه بونو وغلط فيه المنتخب المغربي، وكان يبي ما قبلش الهدف، فعاود رجع وعاود هاجم وخلق الفرص وسجل الهدف الثاني. ولا يلعب بنديه برشا، ولا يلعب بثقة برشا، ولا يلعب برشا برشا confiance مع المنتخبات الكبيره، وهذا عطاته الترشح نتاعو في الدور نصف النهائي لكاس العالم. هذا خلاه وصلوا للوضع هذا، الثقة اللي ولات اليوم ما عادش مشكل شكون المنافس اللي مقابلك، ونحكيو على منتخب برازيل. فما زاد قيمه، فما ال valeur intrinsèque نتاع المنتخب. كي ما خرجش par hasard. صحيح، donc ال forme كل تجي، ثم ساعات جمهور يدز، ضربه حظ تخلط بها البقعة ال demi-finale، quart de finale، اما ثم valeur intrinsèque، فما ملاعبيه تعمل 66. شوف. حاجة مهمة في المقابلة هذه، حاجة مهمة جدا اللي العباد ما انتبهتلهاش رفيق، هو وجود الحكم العالمي الصادق السالمي. هذاك راهو عندها قيمة راهو في علاش في المقابله؟ والله الحكم العالمي تدخل الكاميرا تخطف فيك وتقول فيها وانت تستهزأ بعينيك. حرام عليك، رمضان يعني. قول والله العظيم اني نستهزأ. نحكي بجدي. انت قلت الحكم العالمي. انا خاطر دز معاهم، انا نتفرج الماتش. شنو دز عليه؟ كان جيت مع البرازيل انا ننطق. والله دز معاهم شوي. لا مانيش نقص من الاستحقاق، مانيش نقص. ريت العباد علاش تحرق زياد بالبلاد هذيا، ريت كل شيء ينجح لازم نرذلوه نردوه comique. بارودي ملك الهموم. ملك الهموم. تعملش festival شيخ ينكدهولك. احزان الراي. احزان الراي، حتى هو في الفروقات بعد الناس يعيطوا له. يعيطوا له بعد. منه يتعشى منه يهبط الحزن. لا رفيق، معناتها مشى الراجل، مشى تعين في مباراة مهمة كيما هذا وهو يستهزأ به، والله غريب. هو زاد ما تقيدليش التعيين زعما حاطه. لا مهم. فما لجنة وديع تليفون. مهم. لا مهم التعيين. لا انا قلنا ما حبيتوش يستهزأ به، عدا مقابلة correcte، عدا مقابلة correcte تقول العالمي. لا ايه، خاطر بالحق في مقابلة عالمية يلزم حكم عالمي، والصادق السالمي اثبت لكل قدام المرة معناتها، وهما يعرفوا. المستمعين صدقوا. تحية للصادق السالمي، واهم من صادق السالمي منتخب مغربي يعمل 66 كيف، واستناو المغرب في ال Coupe d'Afrique في challenge، لانه من السبعينات ما هزتش ال Coupe d'Afrique، هي عندها Coupe d'Afrique واحدة. اليوم بال effectif هذاك، بالملاعبيه، بالمدرب، بالعالميه، tu n'as plus le choix، tu n'as plus le droit. l'Afrique حاجة اخرى. هي حاجة اخرى، اما جمهور الكره ما يفهم، يقول لك تجيني رابع مونديال وتربح البرازيل وبعد تخسر مع شكون؟ لعب اشرف الحكيمي. مرابط زاد. قاعدين في salon de thé اللي دارت. اسمع جاك البوغوس. والله لا باش نقول لك علاش، خاطر خرج خبر طلق، c'est معناها حاجة ذي طلق مش باش يلعب. officielle، اي بتتضر عاطفيا معناها. تعرفش كيف يزيد نهار راحة. انا جبت لكم معلومة. نمشيو نحكي. نعملوا من بعد كمان باش نمشيو لصورة حلوة ولو جاتنا من جارنا، ولو هكا شفناها بشوية غير الصورة الرائعة تاع ملعب طنجه في المغرب في المباراة ما بين المغرب والبرازيل. اقعدوا حبينا صورة جميلة، والحق الصورة تفاعلوا معاها التوانسة الكل. الاولاد في ال digital حطوا لنا الماتش، الاولاد ما تحطولناش الماتش ما بين المغرب والبرازيل، هذيك كورة. نحب تشوفوا لنا التصاور نتاع الستاد نتاع طنجه كيفاش كان نهار السبت في حله رائعة لمقابلة وديه شاهدها العالم وابهر. نجم نقولوا عن نتيجة المغرب غلبت البرازيل في الاخر ما تبقى الا مباراة وديه، لكن ال package الكل فتحي كان بصراحة مبهرا. بالطبيعة cerise sur le gâteau المغرب ربحت en plus، لانه سامحني اول بلد عربي يربح البرازيل عبر التاريخ. المغرب اول بلد افريقي ترشح نهائيات كاس افريقيا 2024 شقه في الكوت ديفوار في جانفي. المغرب ما خلى لنا شيء، المغرب معناها كل اول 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 اول. بطبيعة الحال نفرحوا للمغرب، ولكن هكا انا حسرة صغيرة، معناها المغرب دخل التاريخ من كل البوابات، معناها الرابع في الواحدة في كاس العالم اللي تعديت، في كاس العالم اللي تعديت، سادس مرة يقدم روحه باش ينظم كاس العالم. معناها ارقام خيالية، ملعب استثنائي، ملعب طنجه، ملعب طنجه كان جو غير عادي، ملعب يهز 83,000 راه و83,000 معبي الملعب. معناها شوف احنا احسن ملعب عندنا يهز 45,000، معناها الشطر نتاعو ويخدم شطر بشطر، ويخدم شطر بشطر، وال gazon ثلاث ارباع الوقت ما يخدم بطبيعة الحال، وال gazon يخدم surtout وقت يجي عيد الكبير، معناها يجيو العلالش تولي وزاد ما نكثروش عليه ال gazon، زوز ماتشوات كان عندنا ال gazon، معناها عرفتها كي يطلع في الطيارة يحط bagage fragile، يحط عليه fragile، معناها ماذا بيك فما بلايص في ال terrain ما تمشي لهمش. اذا المغرب حدث استثنائي، المغرب قاعد يبهر فينا، المغرب العالمية. شوفوا هذه الصورة، ميرسي الاولاد في ال digital، شوفوا التيفو اللي عملوه les ultras، وهذه صوره جميلة. تعرف علاش من غير ما ندخل في تفاصيل مانيش برنامج كروي، لانه كمان حتى في المغرب راهو فما الاندية قوية ياسر، الانتماء للاندية قوية ياسر، عندك الرجاء والوداد بطبيعة الحال الى جانب الاندية الاخرين، لكن وقت يلعب المنتخب المغربي بالحق المرة هذه تلموا الناس الكل، وكان chorégraphie exceptionnelle وتقشعرت الابدان البرشا توانسة في هذا الملعب الجميل في هذه المدينة الرائعة. انا كانت لي انا محظوظ لانه بديت السنة في مدينة طنجه، بوابه خذيناه السر هذا لوجوا عليه من ليلة راس العام، مراد باش يغيب ماشي البلاصة ما قلناش عليها، قلتها فيما لا قلتها على مراحل. المهم احسنت الاختيار ولا لا؟ انا مش نعطيك كرات، شوف قلتها قطرة قطرة، جيت لنا بالمغرب توا طنجه، اذا قطرة قطرة. وينو الماء سي مراد؟ شوف كل ملعب الجميل. في قلت انت حكينا على الترشح لكاس العالم 2030 وحكينا على فريق اليوم مرشح طبعا باش يفوز بالكان. ال marketing المغربي بصراحة قوي جدا، وهذا ال soft power اللي نحكيو عليه كما قطر استغلت التنظيم، المغرب اليوم بالصورة نتاع المنتخب نتاعها قاعدة تعمل في marketing لنفسها في تموقع جيوستراتيجي حقيقة استثنائي، لا سلاح ولا بروباغندا باهته، هذه هي البروباغندا الذكية. أقوى بروباغندا هي بكرة قدم. الأرجنتين، سمي لي مسؤول في الأرجنتين، سمي لي رئيس الأرجنتين توا، سمي لي وزير الأول، كان عندهم وزير الأول، العالم الكل يعرف ميسي. شوف كرة القدم. ونختم القوس المغربي، المباراة وين تمت؟ في طنجة. صحيح. يعني أنه حتى على مستوى اللامركزية المغرب بعد ما سوقت الكازا والمراكش قاعدة تسوق الطنجة بحكمة وبحبكة محكمة، وما نجموا إلا ننحني ونحييه، خاطر المغرب زادة احنا زادة عنا علاقات كبيرة مع المغرب كما مع الجزائر، ولكن مع المغرب اليوم فما تقريب تضامن كروي عشناه في كأس العالم ويتواصل به. اللي هم التوانسة باش نرجعوا للي صاير في تونس.